Amma ba'dahu jechuun waan asii booda irraa gartee duba gaa gargar baasaadha jee. الإيمان. Iimaanatti nuu dubbatan jechuu gartee duba gaa ammallee iimaana jechuun maali? Maali haddii iimaanaa itti dubbatan yaa? ومن أصول أهل السنة والجماعة. ومن أصول أهل السنة والجماعة jechuun hundi warri gartee sunnaadhaatii fi jamacaadhaa irra deemurraa jechuun ahlu sunnati jechuun عليكم بسنتي jechuma san irraa fuudhame. والجماعة jechuun فالزم جماعة المسلمين جماعة مسلمتوتا keessa jiraadhu jechuma irraa fuudhameeti ahlu sunnati warra sunnaa jala deeman والجماعة jechuun warra tuuta muslimaa qabatanii wajjin deeman jechuudha. Hundinuu daliila qaba. Maqaan kun tanaaf gartee duba gaammallee kanaami usuula hundee warri ahlu sunnaatii fi jamacaadhaa irra deemurraa ta'aadha. أن الدين والإيمان. أن الدين jechuudha duba gaa diinii fi wal iimaana jechuun iimaanniniis. قول وعمل. Qawlun jechuun gartee duba gaammallee jechaa fi وعمل dalagaadha. Akkana jechuun irra deeman. قول القلب واللسان. قول القلب jechuun ammallee gartee duba gaa qalbiidhaan dubbachuu واللسان arrabaan dubbachuu qalbiin inni dubbata jechuuf deema. وعمل القلب jechuun واللسان ammas dalagaa qalbiitii fi arrabaatii fi والجوارح والجوارح jechuun ka humneeniitii jechuu kaabboneessu qalbiin inni dalagan yaada arrabniniis gartee duba gaa ammallee ni dalaga dalagaan isaa dubbachuusani. والجوارح jechuun qaamniniis gartee ni dalaga jechuu وأن الإيمان. وأن الإيمان يزيد بالطاعة. وأن الإيمان jechuun iimaanni kun يزيد jechuun dhugaadha gartee duba gaa ni ida'a ni ida'amaa بالطاعة jechuun ammallee gartee duba gaa ibaadaa rabbii hoggaa goote siif ida'ama jechuu hoggaa ibaadaa goote gartee duba gaa iimaanni kun ni ida'ama ni guddata jechuu gartee duba gaa nama keessatti haaya ni gabbata. يشير المؤلف وجهه رحمه الله لقوله تعالى وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا جي. هو آية gartee duba ammallee rabbi irra qaramtu isaan irra qaramtu زادتهم إيمانا jechuun iimaana idaatii fi gara qara. إذا الإيمان إذا يزيد بالطاعة ibaadaa hoggaa godhan idaan iimaanni namaaf ida'amaa achirraa fuune وينقص بالمعصية. وينقص بالمعصية. وينقص بالمعصية jechuun ammallee gartee duba gaa kanaami macsiyaadhaan ni irrata mafhuumarraa fuudheeti edaa hoggaaniif quraanirra qara'ame gartee ni ida'amtiifi diliin yoo gartee waan dilii dhagayan edaan gartee duba gaa namarraa irratti mafhuumachumarraa fuudhe. وهم مع ذلك لا يكفرون. وهم jechuun أهل السنة والجماعة jechuun أهل السنة والجماعة لا يكفرون jechuun ammallee hin kaffarsiisan أهل القبلة jechuun warra qiblaa kana wajjin sagadan warra qiblaa kana garagalanii wajjin sagadan gartee duba gaa ammallee hin kafarsiisan. Maaliif gartee duba gaa maaliif hin kafarsiifne hadiisa jala butamaniit. Nabiyyiin عليه الصلاة والسلام maal je من صلى صلاتنا namni salaata keenya kana sagade واستقبل قبلتنا qiblaa keenya ka garagale وأكل ذبيحتنا gorra'amaa keenya kanyaat فذلك المسلم نمتجز مسلم جأما له خيسافتي ذمة الله عدي ربي وذمة رسوله كان عدي ربي رسوله إسافته يجتك بنيسو والرامنتيت يجورة فلا تخبر الله في ذمتي مسلم كسي قرتي دوبا قامل لي خبر سيفتني وقا أجيفتني عدي ربي ديقنا أجيجتك بنيسو amma gartee duba gaammallee muslima jechuufi ahlu sunnati wal jamaaca jechuudha. Ammallee gartee duba akkanaami xariiqa salaf saalix jechuun tokkuma garaagarummaan qabu. Waa tokko garaagarummaan qabu. Maaliif gartee duba gaammallee kanaami muslima jechuun المستسلم لله بالطاعة وانقاد له jechuudha duba المستسلم لله بالتوحيد وانقاد له بالطاعة. السنة والجماعة jechuun warra karaa rabbi karaa sunnaadhaa عليكم بسنتي dhaamsa rasuulaa san qabate ولزم جماعة المسلمين خلزم جماعة مسلمتوتا karaa deeman ta'u deebisi gartee duba gaammallee ahlu sunnati jechu. كالخوارج يجون أكا خوارجان كان نما كفر كما يفعله الخوارج. كما يفعله الخوارج يجون أكا خوارجان دلايدوت خوارجان قرتي دوبا عمل لنا توكو فرشو دوينان زنا دلاينان خلاص قرتي دوبا شاداني شادا جئتي إسلامنا الدي بأمله ولي إسلامنا الرابه جانسان خرج من الإسلام قال إسلامنا الرابه جان أكسي مثال السنة والجماعة كن معصيان أمله معصيان سنتقو تاتو قدو تاتو دليل أمله ندلي آوي نكتات أما في بدقب أمله ولا يخرج به عن الإسلام إسلامنا الرابه شادانان اتدي بأن جنو يجوغ أبوليزو ديبوه. بل الأخوة الإيمانية ثابتة مع بل الأخوة الإيمانية أبولمان إيمانا ثابتة جتون قرتدما قامل مركنويتونا سبتونا مع المعاصي نمتجدلي دلقما وجين أبولمان إسلاما سبتيتما جرتي وإن زنا وإن سرق يجور دما قامل وشرب الخمر أخوة مكان مسلمات ذران ديمو أبولمان إسلامات نمجرتي مالي قلت هنگا إني غاري دلقي إني جالنا وان هنگا إني مو قلت دوبا بدي دلقي بدي سنيم نجيبنا أجل أكريسو. كما قال سبحانه كما قال سبحانه وتعالى كربين ولا نجئه يجون قلت دوبا كنامي فمن عفي له شيء نمتي قلت نمجيز غيدت فمن عفي له يجون نمني إساب الرختم من أخيه شيء من أخيه يجون ديقا أبوليس ساخن أجيس سنرى نمني إساب الردبرون قنم فاتباع بالمعروف يجون قاري جل ديموناتو كغرتي شرعا خيزن بيكم سنجل ديموناتو إسر الجرا كنامي غرتي دوبا نمتي جنوني نمتي جرى دبري akkuma biitti gumaa walirraa fudhattu fudhachuu qaba. Yookaan gartee duba gaammallee namtichummaan nama jeese kunuu akkaataa shari'aan isa ajajja jala deemee gumaa daddafee galchuudhaaf qaba jechuu ta'a jedhe. Amma kun akkanaamiin amma min akhii jedhu ogummaa jara kaanii fi kaan kan wal ajjeese idduutti sabachiisee dhiise idduudhaan hayne. وقال تعالى ربنا لا نرجع وإن طائفتان يجون يوني في قرتي دوبا قامل توتلما من المؤمنين مؤمن توتر ختان يجون توتلما قرتي دوبا قام مؤمن توتر راتان اقتتلوا واللولن أدى قرني قم لالني واللولن من المؤمنين هم جقرتي دوبا قام اقتتالات يجون إيمان ما إران ديمتو مؤمن توتر ختان مجي فأصلحوا بينهما إدو إسان لماني وللتأرار سادا هاجي أبولي نساني فإن بغت إحداهما على فإن بغت واللولا أبدو يجي خوما إدو اندمتو معسيان خوما مرتو يجو فإن بغت يجو يرو الرفت إحداهما تكان قرتي توتلماني على الأخرى تان الري يرو الرفت فقاتلوا يجون إسن لولا التي ولي قلا داتي لولا التي تبغي يجون يسيروا الرود ليدسنين لولا حتى تفيء جتون أما ديبتوتي إلى أمر الله جتون غرغرتي دوبا قالي ربي أما ديبتوتي هم غرتي دوبا أبوليني وجه ولتارارم ديبتوتي حركة قطع تدسنين لولا يجون ها فإن فاءت فأصلحوا بينهما يو ديبتمو فأصلحوا بينهما إدو إسان لماني وللتوطلماني ولأراسا بالعدل حقا ولأراسا وأقسطوا حقا دلقا غرا تكون غرينا إسني غرا تكو جبيستني غرا تكون غرينا دا حقا دلقا إن الله يحب المقسطين ربين أرار موسن كيزتو أرار موسن كيزتو ور حقا دلقو جالتا نما فولا لالي فولا نما لالي قرتي أدى نمان قول ربين سني جالتاتي كسقر آجي إنما المؤمنون إخوة بر مؤمن توان قفا إخوة أبريا مؤمن توان مقفا فأصلحوا بين أخويكم فأصلحوا وللتارارسا بين أخويكم جدو أبريا كيزني وللتارارسا بدي دوديفتني قرتي دمك عمالي وللتلالنا ولي أرارسا آجي آية ولا يسلبون الفاسق الملية. ولا يصلبون جتون أهل السنة والجماعة قرتي دوبا قامل هم ملك أن جتو الفاسق المالية جتون قرتي دوبا كنامي آي ولا يصلبون جتون أمالي قرتي دوبا هم ملك أن الفاسق المالية جتون قرتي دوبا كنامي الفاسق الملية جتو نمتج من لا إسلام الرجل جتو خملا مليان قرتي دوبا قامل خملا إسلام الرجل هم ملقني اسم الإيمان بالكلية مقا إيمانا هم ملقن بالكلية مطمان ران أبم سيسن جتو دلي دلقيف جتو مقا إيمانا إسا دلي دلقيف فاسق أمان اتنفت اتردان قم خلا قرتي دوبا مقا إيمانا ران ملقن ولا يخلدونه في النار ولا يخلدونه في النار بالدخيزة اللي دائم تاجعني خنا مرتيسن جتو ولا يخلدونه نمت قرتي دوبا قام الله إسلام النار جرو خمو بديد لقي خنا قرتي دوبا قام بالدخيزة دائم تهنجان كما تقول المعتزلة أكفر قام معتزلان آجت قرتي دوبا قالوا السنة والجماعة هنجان بل الفاسق فاسق يدخل في اسم الإيمان المطلق يجون نسينا في اسم الإيمان المطلق مقا إيمان قال لك فما تيخيس نسينا كما في قوله فتحرير رقبة مؤمنة كما في قوله أكجت ربي خيز جروه فتحرير رقبة مؤمنة قبرتي قرتي دوبا ملي مؤمنة قبرتي مؤمنة قرتي دوبا ملي بلسوم سودا عجب بوليسو نمتجنا مجي سبانا بر فتحرير رقبة مؤمنة خنا قرتي دوبا ملي بلسوم سودا خنا قرتي دوبا كنامي كنا كسيين رقبة مؤمنة قرتي دوبا ملي بلسوم سودا. وقد لا يدخل في اسم الإيمان المطلق وقد لا يدخل وجون تكين قرتي دوبا إنسان فاسيني إيمانا مطلق كيسا قرتي دوبا ملين سين ورا إيمانا مؤمنة قرتي وقاو مسلمة جنة إطلاق أترق قديم نغنى كيسا سين كما في قوله تعالى إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت إنما المؤمنون الكاملون يجو قرتي دوبا ورا مؤمن توني إيمان نساني بوتوتان كان إيمان نساني قال لك فماتي الذين إذا ذكر الله ورهب ربهم دبتان وجلت قلوبهم قلبي ساني صدات تصني وإذا تليت عليهم يقا إذان ركرمتم آياتهم آية النساء يقا ركرمت زادتهم إيمانا إيمان خيساني إذا تصني مؤمن توان قلت بقى إيمان قلت إطلاق عن الرد دبتهم مؤمن ناقص الإيمان جنان ملي مؤمنا مطلق كان جنون مخكناتي يجو وقوله صلى الله عليه وسلم بل الفاسق يدخل في اسم الإيمان المطلق وما كان للمؤمن أن يقتل مؤمنا وما كان للمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة كسيمي فتحرير رقبة مؤمنة ولجري كما في قولت ويوما بليست قبر متاتمن. وقوله صلى الله عليه وسلم لا يزني الزاني حين يزني وهو مؤمن. أكن جلال لا إيمان اسم الإيمان المطلقين الرتن دب فمو يجود لا يزني الزاني يجون أما اللي قرتي دوبا كانم تجزنا قرو نمتجي سغغالما دلقو سغغالما وان دلقو حين يزني يوكا سغغالما دلقو سن دلقو حال إيمانك أبون جچو إدان قرتي دوبا حالا إيمان الرادي مين دلق ناقص الإيمان حالته ندلقا حديث برا خيزتها وإن زنا وإن سرق هات اللي زنا قد اللي دا خلاص قرتي دوبا جنة وانت جنة المسين جني كان جيبان أبي ذر اللي كان وفل إدانو لا يزني الزاني حين يزني وهو مؤمنون حال إيمان نساء بوتوتين إسا كامل الإيمان زنان قدو إيمان الدراء الرتيت زنتنا كمالي ولا يسرق السارق ولا يسرق السارق حين يسرق وهو مؤمن. نمتجي قرتي دوبا هاتو هناتو وجون يرو هاتو هناتو وعلى إيمانك أبو. Haala iimaanni isaa guutuu ta'een hin hatu. Walaa yashrabu alkhamra. ولا يشرب الخمر حين يشربها وهو مؤمن. Walaa yashrabu alkhamra jechuun ammallee gartee duba gaa farshoon dhugu xiina yashrabuhaa yoggaa farshoo dhugu san hin dhugu haala iimaana qabuun hin dhugu jechuu. Walaa yantahibu. ولا ينتهب نهبة Hin ذات saamu شرف. naabatan jechuun ammallee gartee saammii takka zaata sharafin ta gartee duba gaa ammallee sadarkaa qabdu jechuu. Meeshaa gartee abbaa biratti darajaa qabdu takka waan saamu yarfa'u nnaasu. يرفع الناس إليه فيها Kan namni أبصارهم. Ilmi namaa gara isii fuudhuudhaaf jecha gara isaa gartee duba gaammallee ija ol fuudhu kan namuu gartee duba gaa ijaan jala deemu san waan saamu xiina yantahimuhaa yeroo saamu san haala iimaana qabuun jechu. Iimaanni isaa haala guutuu ta'een hin saamu. Naaqisa iimaanii isaa iimaanni isaa ir'uudhaatu saama malee namni iimaanni gartee duba gaa guutuudhaa hin saamu jechu. نقول هو مؤمن ناقص حديث بخاري الإيمان. مسلمين باز. ونقول نتنجن هو مؤمن ناقص الإيمان إنهم قرتي دبقى مؤمن إيمان نساء درائر أتجن. أو مؤمن بإيمانه فاسق بكبيرته. أو مؤمن جتون نمت أو أمناته بإيمانه جتون أما اللي إيمان ساتر إيمان سا هنگا إسا قيسا جرون كأمناته فاسق بكبيرته جتون دلي قرقدو دلقون أنقرتي قالي ربي راتبها خطي جنان. فلا يعطى الاسم المطلق. فلا يعطى الاسم المطلق يجون مقا إيمانا خقلك فمن كان كنمو جج مؤمن جنة قوتون كننوف. ولا ولا يسلب. يسلب مطلق الاسم. ولا يسلب يجون هم ملك ممازي مطلق الاسم يجون مطلق اسمي إيمانا هم ملكم إيمانا قبوس جنون أما إيمانا قرتي دوبا إيمانا مطلق اسم كننوف مال جنة مؤمن ناقص الإيمان، مؤمن ناقص الإيمان، مؤمن إيمان نساء قرتي دوبا قام اللي درا إرتين أو مؤمن بإيمانه يجود فاسق بكبيرته. أكن جناني أهل السنة والجماعة أكن جاني يجتو منهج ثاني خنا يجتو منهج أهل السنة والجماعة لا خنا يجتو فصل. فصل. هذا فاصل لما قبله أما بعده kuni gartee duba waan asiin dura waan asiin booda irraa gargar baasaadha jechu. الصحابة رضوان الله عليهم. Sahabaadhatti dubbanna jechuu gartee duba gaana geenni jaalalti rabbi irratti haa jiraattu. ومن أصول أهل السنة والجماعة. ومن أصول أهل السنة والجماعة jechuun ammallee hundee أهل السنة والجماعة irra deemanirraayi. سلامة قلوبهم. سلامة قلوبهم qalbiin isaanii nagee ta'uun وألسنتهم. وألسنتهم. Arrabni isaanii illee nagee ta'uun لأصحاب صلى الله عليه وسلم جماعة rasuulaatiif gartee nagee ta'uun hundee أهل السنة والجماعة irra deemanirraayi كما وصفهم الله به. وصفهم الله به في Akka rabbiin قوله isaan تعالى. Dubbatetti jechuu jara sahaabotaa kana في قوله تعالى jecha isaa keessatti akka dubbatetti. والذين جاءوا من والذين بعدهم جاءوا warreen يقولون dhufan من بعدهم eegaa attee kanaami eegaa sahaabotaatii ka dhufan. يقولون. يقولون ni ja'an yookaan eegaan saattotaatii fi muhaajirtootaatii ka dhufan jettaani. يقولون isaan ni ja'an ربنا اغفر لنا يا ربي keenya nuuf araarami ولإخواننا الذين سبقونا بالإيمان obboleeyyan keenya kan iimaanaan nu dura dabre jara sahaabotaa baanani saniif yaa rabbi araarami ja'an. ولا تجعل في قلوبنا ولا غلا تجعل للذين يا رب آمنوا. قل في قلوبنا قلبي تين خيزت غلا غلا جتون جبا سنقرين جان للذين آمنوا جتون ور أمنوا جبا سنقريني جا يا رب جبا ور أمنوا قلبي خيزن قايني ور صحابة في دور دبرت الرب سنن قريني جتو ور الرب سكون بر دور الراقبني صحابة كلمة الرب ساجد ور صحابان فين جرام أبي بكر عمر فا أبي بكر في عمر قرآن قناو تيدا إيه جاني بر أرمي أمانتي بليس أبي بكر في عمر فا قناة بليس جان إنو سنبرا قطاني أجيتشتون كن نيري akkasuma jechuun durumarraa dhufan durumarraa gartee duba yaanni warra diin jibbuudhaa arrabsuun durumarraa dhufte jechuudha. Haaya amma nama arrabsuutu aqiidaa qabaa jaan amma akkana jechuun hin dhufne namtichi waan arrabsin aqiidaa hin qabu jaan ka waan arrabsin. Eegaa aqiidaatu maal ta'e aqiidaadhaatu nama arrabsuu santu aqiidaa ta'e. Alaamaan ati aqiidaa qabaachuudha nama sheekkanii arrabsu. Keessaa'uu sheekkanii hin baanamu. Nama sheekkanii arrabsu yoo nama sheekkanii hin arrabsin aqiidaan qabdu. Warra ammaa yaa'u kana biratti barakan. Tanaaf rakkoon tokkummaa nu bartan. Haa. ربنا إنك رؤوف رحيم. If duuba deebi'anii illee ilaalan if duuba illee seenaan mil'atanii bara. Haa. ربنا يا ربي خنيا إنك رؤوف رحيم جتون أتقرتك كان معرفة عارفة الدمات أكنا جاني صحابة جالة ججو ور خير إنما دور دبر نجالة ملي ور خير أن دبر هند حقا ينجن هند الرب سما ور بدات ور كنا يو تقو دوئ تقو نمني تقو دوئ الرب نوعا برا ويوم دوئ الرب الرتيج يو كيسان جان ججوبا وطاعة النبي صلى الله عليه وسلم في قوله وطاعة النبي صلى الله عليه وسلم أكنامي قرتت وقع أكنامي هاي سلامة قلوبهم وألسنتهم لأصحاب رسول الله صلى الله عليه وسلم آية كما وصفهم الله صلى الله تعالى في قوله آية وطاعة النبي صلى الله عليه وسلم وطاعة النبي صلى الله عليه وسلم في قوله آية كلام نبي قرتت بقى وطاعة النبي نبي طاعة قل أبجدت قرتت بقى كلامي في قوله آية لا تسبوا أصحابي سنيف جت قلبي ساني قرتت بقى نجاة تحت يجو آية قرتت بقى لأصحاب رسول الله صلى الله عليه وسلم وطاعة النبي يجون دبقى ملي نبي ربي طاعة أبجدت قرتت بقى ملي قلبي نجاة في قولي لا تسبوا أصحابي لا تسبوا أصحابي لا تسبوا الربسنا أصحابي جماخيا الربسنا فوالذي نفسي بيده يجون سلبون تيار كساجر تسني خخده لو أن أحدكم دوتكون كيسا أنفق يجون كني مثل أحد اتقارو دوتو خني جهاز هبات جتو ما بلغ مد أحدهم ما بلغ يجون هنگو برگرتے دوبقا سوامني كتين صدقان اتقارو سن هنگو مد أحدهم جتون ملي ittee sadaqaa sawaaba sadaqaa muddii isaaniin ga'u jechuun oo nasiifahu walaa nasiifahu jechuun inuun ittee muddii guutuu ga'uu dhiisi cinaa muddiituun ga'u irra isinirra caalan jechuuf deema. ويقبلون ما جاء به الكتاب والسنة والإجماع ويقبلون يجون أما اللي قرتوا بقى أما اللي نقبلا أهل السنة والجماعة كلام ما جاء به الكتاب والسنة وانا ديسا في قرآن ندفين نقبلا والإجماع أكنامي قرتي مكا أكنامي وان إجماع ندفين قرتي مكا وان إجماع ندفين نقبلا من فضائلهم آلما قرتي مكا صحابتا خدبة ميفي ومراتبهم صدركا صحابتا خدبة ميفي الرا خانهم قرتي مكا ملي نقبلني كانني أيمان ججو عندي كان عندي ججو دي akkana turan kun egaa warri beeku waa arrabsuu tana yoo takka baran wali hundanuma arrabsiitu hunda akka ati jetten ji'in haleellee si wajjiin jecha biraa jecha haa turu yoo har'aan tana gartee akka ati jetten ji'in yaada kee kana ati arrabaafte kana si jalan deemin yoo arrabaa duraanuu barte dhagaa hunda fuuteetuma nama darbatta jechuudha. Rakkoo bara waan diin je'amurraa achi baata arraba san malee. Tumbar waan namni silaa gartee ammaa dhufte tun waan namni odoo arkuu baate dubbiin akkanaa dhuga'aa miti islaaminaa keessa wanni akkanaa dhufuun dhuga'aa miti waan namni ghiibaatu halaal ta'e jechuu bara ghiibaadha karaa ajaa'ibaatiin fidee sheeyxaanni namaaf halaal godhe. Achitti الله سبحانه وتعالى.